dalkan iyo adiga iskiin suri un iskiin nacsin war wax la aqbali karaya ma aha inama arinta wajiga soo xidhaan qof muwaadino milicda noo taagna oo nagu doortay inaan xaqiisa ka hadalno oo nagu doortay inaan xuquuqdiisa ilaalino inaan ku eegno waxaan aqbali karayna ma goola weynahan waa looga yareeyaa qof kasto tacaddi umada u geysta goola weynaha waa looga yareeyaa war ilaahay karaamo iyo sharaf iyo xurriyad aynu ku naaloonayno ayuu umadan si war soddon sanadood ictiraaf waxaanan waxba uga ogeyn waa kala dambeynta iyo dowladnimadeenna iyo nabadgelyadeenna iyo wadajirkeenna iyo midnimadeenna iyo amnigeenna fagaarayaasha dunidaanu kaga faananayn intaan calanka Soomaaliland qaadanay dalkaygu dimuqraadiyad buu leeyahay waanu leeyahay waa taanu ku hadlaynaa dalkaygu doorasho ka dhacday way ka dhacday waa taanu ku soo baxnay dalkaygu deganaansho haysta oo uu leeyahay anaga ku fadhina dalkaygu distoor buu leeyahay oo anaga ku hadlaynaa la hal ilaaliyo war maxaa dunida ku oranaa marka CC kamarooyinkii ay maxay tahay ka duubayaan maxay tahay suuf tacadi loo geysaray mark kalaan ku celinaya qofka muwaadinka dambi waa gali karaya procedure sharci baa dalka dhigan qofka eed baa lagu soo oogi karaya eediisa waxa loo keeni karaya galka dacwada soo jawaab celin baa loo oranaya soo sabay ama lawyer buu qabsanaya ama isaga isdifaacaya garmaqalka lagu doonaya garsoora lagu qoraya gunaanad baa la gaaraya xukun baa dhacaya haddii dambi lagu helana bartaasu ka baxaya haddii dambi lagu waayana bartaasu ku baxaya warado barta taagan sida haadka inta lagu soo walfoobo lagugu soo waxaya maxay tahay aan qol lagu la gala waxaan u aqbalaynaa waxaan u yeelayna taas maaha saxaafadda Soomaalida limit baad leedahay dadka karaamadooda inaad dhowrtaan dalkani cadow badan buu leeyahay war erigeega dhuuxa caqabado badan baa soo wajahaya saxaafadda waxa leeyahay waxaan kaga bixi karnaa midnimo national interest-ka qadiyadda guud ee dalka inaad ilaalisaan mid aad xildhibaano ku raali gelinaysaan yeena noqon mid aad ku raali gelinaysaan nin kaloo mas'uulinayana noqon ummadan ilaalinteeda iyo qadiyadeeda iyo calanka bartay noogu yeelay tawxiidku ku qoray waxay naga wada saaran mas'uuliyad inaanu dhammaanteen wada ilaalino waa mid waajib inagu ah war ummadda tacadiga ha laga daayo war ummadda dhibta ha laga daayo war hay'adda surdoonku waxay dalka u qaabilsan tahay xog hel cadowga faraha badan lay nagu soo wajahan xogtooda ayaa laydinka raba ee laydinkama raba qabqabashada qodobka 4-aad ee heerka xabka ciqaabta iyo qodobka 104 ee dastuurka jamhuuriyadda Soomaaliya labaduba waxay sheegayaan awoodda xadiga cidda iska leh hay'adda biliska heerka biliska heerka ciqaabta dastuurka dalka ee heerka sirdoonka intaaba meel la kaga taalo in sirdoon dalka qabto war hay'addaasi waa hay'ad karaamo leh waa hay'ad intaynu jirno markii koowaad bismillaahir rahmaanir rahiim ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. بعد صحافة سوماليلان شرفت لي برتن سوغوتيميد شعب جمهورية سوماليلان مركز الدفاع الدولي كتشوغان وحكو سلام يا سلامة الاسلام كا السلام عليكم ورحمة الله. وحنو مانتا كهض لنا arrin soo noqnoqoshadeedu bishii u dambeysay dalka iyo dadkaba dhegahooda iyo maskaxdooda iyo maankoodaba intii si weyn murano kala duwan u gelisay arrintaasi waa ilaalinta xuquuqaadka muwaadinka Soomaaliland saxaafadda waxay ugu jirtaa tiirka afraada dowladnimada duruufaha iyo dadaalka suxufiyiinta Soomaalida ay difaaca dalkan iyo tabinta wararka bulshadooda ay ka wadaan iyo xaaladda ay ku sugan yihiin waa mid laga wada dhiirigsan xadhigga suxufiyiintu xoog buu soo noqnoqday waxaan markaa doonaynaa
ما دام هو وكيل بلشدة أنو كنا هاي إن أنو كهذا النوع حركة صحافته هاي ده الدولية وعقب أنت هاي إن الساحب شو بتاعي كديكتا لكنه قام بعنا إن يعبريان وعقب تقولين لوجيستو دستور كتبورية الصومالة مدنانت حقوق ده موادن كسيين شابتر دان اما قيب دان او كامي دا ايا دستور كود دا مارد قادي حقوق دا قفك صحفي دا وعلى قوار قبا مركا كتوب توافق دا اما دراسات كإسلامي دا اما حلقة دا الدين دا مساجد دا كسعود الله ديگاني علمادو بابا دا بيكا شاكيانو الى هدان باب السكاة باب الصدقات باب الصوم او شيخ كتب كأخرية قرتو باب استو دستور كنا باب دن او قدب كوبي لباتنات إلا يو دوري صدن كنا مانايا ايا حقوقها موادن كا حرية دا هادل كا قرال كا صعود كا هادل كا حقوقه صدن لك جهد يو هتبات كدس كله لما اقبالي كرا يو مانا ايغان كرا ينو تعدية دا صعود سبوران وحن دوني يا صحافة الصومال قيمة هاي قرن كوجود شرتو يدو وصل قرو واحد عضي فلل كوجود دمبي قارسي سي كاميرون كدوبان نك أندر ليلة هذا وانت تعد اللوج يستي لجو حد جدبي لحري هذا للسود هاي وعن أرك إني نك عبد الرشيد عبد الوهاب ليلة هذا والله حري وهذا النسودة وحنكور قبل الصحفيين كلا ومحمد إلجو كمدي هاي ما أنت كسيدة طبعا عشاء محكمة لان حنا ومركو هرانا اللي جاي محكمة عيلة هنود إلجو حنكو أقاني صحفي دوري لا تصل ودوس عافية كتيرة هنت عندما أنا أرميها بالشدة حوجو جهلي عافية ما تكودا وحدالك كل عصب ما يلا هذا طالع لكن دم أوجين جارو كان عيلا أما سركال عيدان إلى النقطة، كوسف بحكم بضها عيدان، قف شعب اللي مجي يسوع شرع يقول لي جاي واحد اللي جاي قف عيدنا وعقابتي سوقة، أنت أمرك إنه كيما الله، وأنا درسنا هاي، ده قال هذا اللي نعيدك لدون ذلك كقصورة، صحافدو حقوق هذيل هذا هاي يدون الليمت باكوات شباب عيلنا، وأنا ذلك إلى لسه. قرني ماذا إلى لسه وإحنا وإحنا ناشران إنتراس ودنت جود يدلك درين كيسة تعبنا يا وإحنا ووح جودهن تا عدك واحد جود بتاع شرع باقية لكن وحي سجود وتعبنا يا دلك إن لقى وضع صعبة وأنا شروع دارك واحد أنت عمرك كان كي ما دو هيد السردوك وهايد وحل صارا حوكيليست هايدو حل سارن حالي قماه هايد سردون كماركي حوك تهشو هايدها امنيقى كوور قلينيسا عدة اي قصيسينة قعانتا كسارة ساورانيسا حوك تهسارو هاللي نبتا ساقاركا كسو عطاها لقى في اتشغلال اوود حالي قا يقبا شد بليس كاسكالي اوود ايدا حيري لارنتا اسكالي اوود قرمقل كا يدغيسي دعوود يو كغوغار كحكم كا محاكمتنا غرسور كا اسكل اود اود هينتا قف قدنبغا لوغو هيلو وها اسكل عيدن كا اسلوبت استراكشر كا يهرر كالكاس اي كلاليد مركا بروسيجر كا عاديه دولدنيمو ديغنا ليغي انت امرك لغا يمادو لبا قاعده شرعيو انترناشنال oo komano dunido dhan isticmaashaa jirta qofku haduu dambi galo no one above the law either madaxweyne uu yahay ama qof muwaadin ah afna sharciiga kama sareeyta marka procedure ka sharci loo maro haddana qaacida kala waxay leedahay every person is innocent qof kasta boo dambi laaw until proof is guilt إلا يود دعوة يدنبقوا قليل محكبات شرعية عدير سبويا
وقف موادنا سدود عكرسا اللهن تبو واللهن دلو يلا وارن قبشة ما حكبدت لهيسن قف موادنا سدود حولين تلحدين لسكسودا وكي عمر بن الخطاب لها متى استعبدتم الناس وقد ولدت أمهات المحرات وقور ما دتك جميستين يجو هو ينكو ديجو حرا يدري النجو هيدها النبت جليدة بليسكا هيدها النبضة يدلكا قرب كودر وتاجد عدو نوصل راعمل ذلك نينو من نقضاء إلى قروح بطيء للدولة نمدرس يستأتو صحافة واجب بكوتاي ما ضحى ذلك واجب بكوتاي النجو واجب بنقطة لكن وحي تعدي أغلب وشرع عندنا بكا أقبل من أما ما ضحى هذا مم تشاها وردت كمركز حين وقاضو السركال تهاي وحد كنا لون السيد كصعتها وحويان وعشورة مواد كلها قاض إن ردت كلا بغجليو ولا بهدلو وحدين تيجد نمدن الدستور كنا منا كبرنا عن ما ومدني قبل لا ضح كرامة لا ضح قيمة لا ضح فاستخف قومه فأضاعوا فرعون مركو دت كيس بهدلة عقول دول كوقفت ومدني كرامة ده إن لا دورة وبهدل كي يدل لجا إيه هو سبيج اللي جد عليه دولة ده الدنيا ده إيه هاي ده إن بتجلي ده الدلال كدنيا ده كشقيا موادينين تودا صاحب نوبلي عقبتي عدو كماها ومع جتشبلية وربحناها وجودا بيا الدنيا دو مركز سومال لأن بتجلي ده فلنقين الصوم أي كقرطع وحلا يلاه ده أود أمني سومال لأن عدة كتها جنتحي وشريتانك ومدين ورسوحفك وقف اندار قردو بليس شيخ هو بليس نينك السياسي هو بليس نينك القنعصدي هو بليس قف كستوك كالنقلع وصومال لانشوغا كوكو بدعي يارا بليس شاركا بليس ومدري يدا ودي بليسو انه بتقليدة دي العشر مركات كو انه بتقليدة كالش غير ايه عداود ايه عقبات ايه عقد شبلين ادوكو شوابتو قورمي حوك تعدوك كوسو شاكي حرية القرآن كي يقولك أنه هاي صنوع الدستور كي نود ما نطق هذا الباب كدن يا شابتر كدن وكل شيء السومال لأن كنا لونسي فهو إذا كسب